ਸਤਿਗੁਰੂ ਮੂਰਤਿ ਕਉ ਬਲ ਜਾਉ, ਅੰਤਰ ਪਿਆਸ ਸ਼ਾਸਤਰ ਖਿਚਿ, ਜਲ ਕੀ ਸਫਲ ਦਰਸ਼ਨ ਤਦ ਪਾਉ। ਅਨਾਥਾ ਕੋ ਨਾਥ ਸਰਬ ਪ੍ਰਤਿਪਾਲਕ, ਭਗਤ ਵਛਲ ਹਰ ਨਾਮ। ਜਾ ਕੋ ਕੋਈ ਨ ਰਾਖੇ ਪ੍ਰਾਣੀ, ਤਿਸ ਗੁਰ ਤੇ ਅਸਰਾਉ। ਨਿਧਰਿਆਂ ਧਰ ਗਤਿਆਂ ਗਤ, ਨਿਥਾਵਿਆ ਤੁ ਥਾਉ। ਜਗ ਜਾਉ ਤਹਾਂ ਤੁ ਸੰਗੇ, ਤੇਰੀ ਕਿਰਤ ਕਰਮ ਕਮਾਉ। ਏਕ ਤੇ ਲੱਖ, ਲੱਖ ਤੇ ਏਕਾ, ਤੇਰੀ ਗਤ ਮਿਤ ਕਹਿ ਨ ਸਕਾਉ। ਤੂੰ ਬੇਅੰਤ ਤੇਰੀ ਮਿਤ ਨਹੀਂ ਪਾਈਏ, ਸਭ ਤੇਰੋ ਖੇਲ ਦਿਖਾਉ। ਸਾਧਨ ਕਾ ਸੰਗ ਸਾਧ ਦਿਲ ਗੋਸ, ਹਰ ਸਾਧਨ ਦਿਲ ਲਿਵ ਲਾਉ। ਜਨ ਨਾਨਕ ਪਾਇਆ ਹੈ ਗੁਰਮਤਿ, ਹਰ ਦੇਰ ਦਰਸ ਮਨ ਜਾਉ। ਜਨ ਨਾਨਕ ਪਾਇਆ ਹੈ ਗੁਰਮਤਿ, ਹਰ ਦੇਰ ਦਰਸ ਮਨ ਜਾਉ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ। ਕਾਰਜ ਮਹਿਲਾ ਪੰਜਵਾਂ। ਸਤਿਗੁਰੂ ਮਰਦ ਕੋ ਹਰਿ ਜਾਉ। ਗੁਰੂ ਜੀ ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ ਚੋ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ। ਅਜੋਕੇ ਵਚਨਾਂ में ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਫਰਮਾਨਤਾ ਕਿ ਗੁਰੂ ਜੀ ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਤਾਂ, ਗੁਰੂ ਜੀ ਮੂਰਤ ਤਾਂ, ਗੁਰੂ ਜੀ ਦਰਸ਼ਨ ਤਾਂ ਮਾਂ ਬਲਹਾਰ ਵਨਾ। ਚਉ ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਅੰਤਰ ਪਿਆਸ ਚਾਤ ਜੀਉ, ਜਲ ਕੀ ਸਫਲ ਦਰਸ਼ਨ ਤਦ ਪਾਉ। मुंहिंजे अंदर में सतगुरू जे दर्शन जी प्यास आहे, परंतु उहा प्यास कीअं आहे? जीअं चात्रिक खे हूंदी आहे। चात्रिक खां पुछियो वियो त भाई, हेॾियूं नदियूं आहिनि, एॾा मिठे पाणीअ जा सरोवर आहिनि, एॾा तलाव आहिनि, सागर तुंहिंजे साम्हूं आहे, परंतु तूं उञ में मरे थो त हिकु ॿ बूंद छो नथो खणी पीए? परंतु चात्रिक चवे थो, न न, मूंखे खपे त उहो मुंहिंजो प्रीतम ई खपे। हमारे एह कृपा कीजे, अल मकरंद चरण कमलन स्यों मन फेर फेर दीजे। हे मुंहिंजा प्रभु, मूं ते इहा कृपा कर, मुंहिंजो प्रीतम ई मूंखे खपे। चात्रिक चवे थो, मूंखे उहा ई जल जी बूंद खपे। आन जलास्यो काज न कछुए। मुंहिंजो समुंड जे पाणीअ सां या नदीअ सां या मिठनि सरोवरनि सां कोई कमु न आहे। उन्हनि जे पाणीअ सां मुंहिंजी प्यास बुझी न सघंदी। आन जलास्यो काज न कछुए, हर बूंद चात्रिक कौ दीजे। हे मुंहिंजा हरी, मूं चात्रिक खे त तुंहिंजे दर्शन जी ई बूंद खपे, मूंखे ॿियो कुझु बि न खपे। मूंखे सतगुरूअ जे दर्शन खां सवाइ ॿियो दर्शन खपे ई न। चओ सतनाम श्री अनाथा को नाथ सर्व प्रतिपालक, भगत वछल हर नाम। अनाथनि जो नाथ, सभ जी प्रतिपालना करण वारो, भगत वछल उन जो त नालो आहे, छो जो पंहिंजे भगतनि जी सदाई लॼ रखंदो आहे, पंहिंजे भगतनि जी सदाई पैज रखंदो आहे। हर जुग जुग भगत पाया, पैज रखंदा आया राम राजी। हर वक़्त में जॾहिं जॾहिं भगत जननि खे पुकार कनि था, भगत जननि जे पुकार ते ड्रुकंदो हलियो थो अचे, अची करे उन्हनि जो पर्दो थो ढके, उन्हनि जी लॼ थो रखे। अपने जन का पर्दा ढाके, अपने सेवक की सर पर राखे। अपने दास को दे वॾाई, अपने सेवक को नाम जपाई। पंहिंजे सेवकनि खे नाम बि पाण ई थो जपाए। अमृत वेले उन्हनि खे सुजागी थो ॾे, उन्हनि खे नाम जपण जी राह बि पाण थो ॾेखारे। चओ सतनाम। जाको कोई न राखे प्राणी, तिस तू दे असराव। जाको कोई न राखे प्राणी, जंहिं प्राणीअ खे कोई पसंदि न करे, जंहिंखे कोई पंहिंजे वेझो रहण न ॾे, انهن کي تون پنهنجو بڻائين ٿو. بستا ٽوٽي جهوپڙي، چير سڀ ڇنا، ٽٽل ڦٽل جهوپڙي هجيس، لٽا به ڦاٽل هجنس، جات نه پت نه آدرو، ڪڇ ساک نه سنا. ان جي ڪائي جات به اوچي نه هجي، ان کي ڪوئي آدر ستڪار به ڏيڻ وارو نه هجي، پر ستگرو چون ٿا، راجا سڳلي سرشٽ ڪا هر نام رس ڀنا. اسان جي نظر ۾ اهو هن سڄي سنسار جي راجا جي برابر آهي، جيڪو هري نام جي رس ۾ ڀنل آهي. چئو ستنام سري رام. نڌريان ڌر، گتيان بت، مٺاويان تو ٿاء. انهي ڪري چوندا آهن ته هي منهنجا سائين آنند گڻي نڌان. نماڻيون ڪي ماڻ، نياسريون ڪي آسري، ني اوٽان ڪي اوٽ، ني پتيون ڪي پت، سري واهگرو، هي منهنجا ستگرو، تون نر آڌارن جو آڌار آهين، جنهن جو ڪوئي آڌار ناهي انهي جو تون آڌار آهين، جنهن کي ڪوئي اوٽ ڏيڻ وارو ناهي انهي جي اوٽ تون آهين، جنهن جي پت ڪوئي نه رکي، جنهن کي آدر ستڪار نه ڏين. انهن کي گلي لڳائڻ وارو، انهن کي پاڻ سان گڏ ويهارڻ وارو تون ئي آهين. چئو ستنام سري وائگرو. غير وچ جا تهان تون سنگي، تيري ڪيرت ڪرم ڪماء. هي منهنجا مالڪ! ڏهن ئي دشائن ۾ جاڏي وڃان ٿو، اوڏي تون مون سان گڏ ئي آهين، انگ سنگ آهين ۽ تنهنجي ئي ڪيرتي، تنهنجو ئي جس ڳايان ٿو. آ. ايڪ تي لاک، لاک تي ايڪا، تيري گت مت ڪهه نه سڪا. هڪ مان تون لکين سروپ ڪري ٿو ڏيکارين ۽ لکن سروپن کي مٽائي وري هڪ بڻجي ٿو وڃين. تنهنجي بي انت ڪيتري مان وڏائي تنهنجي ورنن ڪيان، تنهنجي بي انت وڏائي آهي. ها. تو بي انت، تيري مت نهين پائي، سڀ تيرو کيل دکاء. تون بي انت آهين. تنهنجي گت مت ڪوئي پائي نه ٿو سگهي، انهي ڪري چوندا آهن ته تمهري گت مت تم هي جاني، نانڪ داس سدا قرباني. مان ٻلهار وڃان، قربان وڃان، تنهنجي گت مت پائي نه ٿا سگهان. تنهن تيرا انت نه جاڻا ميري صاحبا، مين انڌلي ڪيا چترائي. مان تنهنجو انت پائي نه ٿو سگهان، تون بي انت آهين، تون درياء. دانا بينا مين مڇلي ڪيسي انت لهان تون ساگر سمنڊ جي سمان ۽ تنهنجي سمنڊ ۾ رهڻ واري مان هڪڙي معمولي جيو مڇلي آهيان تنهنجو انت ڪيئن لهي سگهندس چئو ستنام سري رام. ساڌن ڪا سنگ ساڌ سي گوشت هر ساڌن سي لولاء. مون کي سنتن جو سنگ ڏي سنتن سان ئي منهنجو اٿڻ ويهڻ ٿئي. سنتن سان منهنجي سڪ هجي، سنتن سان منهنجو پريم هجي ۽ سنتن سان ئي ڏي وٺ هجي، سنتن سان ئي منهنجو وهنوار هجي، تڏهن منهنجو ٻيڙو پار ٿي وڃي. جن نانڪ پايا هي گرمت، هر ديو درس مت جاء. گرو صاحب فرمائن ٿا ته هن سنسار ۾ پرميشور کي جنهن به پاتو آهي ته گر مت دوارا پاتو آهي. گروء جي ٻڌايل مارڳ تي هلڻ سان ئي پاتو آهي. گروء جي ٻڌايل نام جپڻ سان ئي پرميشور کي پاتو آهي. هي منهنجا صاحب، هي منهنجا سائين، مون کي اهڙي مت ڏي ته مان انهن سنتن جي، ستگرن جي شرن وڃي پوان، انهن کان نام جو دان گهران، جو مان به ان ڀو ساگر کان پار پئجي وڃان. بولو گرو نانڪ ديو. ڌن ڌن گر ارجن ديو سڦل آپ ڪي سيو. گر ڪي مورت من ۾ ڌيان گر ڪي سبد منتر من مان. گر ڪي چرڻ ويلي ڀايو گر پار برهم سدا نمسڪار. من ڪو ڀرم ڀولي سنسار، گر بن ڪوئي نه اترت پار. ڀولي ڪو گر مارڳ پايا، اور تياڳ هر ڀڳتي لايا. جنم مرڻ ڪي تراس مٽائي، گر پوري ڪي بي انت وڏائي. گر پرساد پرڳ ڪمل وگاس. انڌڪار ۾ ڀيا پرگاس، جن ڪيا سو گر تي جانيا. ਗੁਰ ਕਿਰਪਾ ਤੇ ਮੁਗਧ ਮਨ ਮਾਨਿਆ। ਗੁਰੂ ਕਰਤਾ ਗੁਰੂ ਕਰਨੇ ਜੋਗ, ਗੁਰ ਪਰਮੇਸ਼ਰ ਹੈ ਵੀ ਭੋਗ। ਕਹੋ ਨਾਨਕ ਪ੍ਰਭ ਇਹ ਜਨਾਈ, ਬਿਨ ਗੁਰ ਮੁਕਤ ਨ ਪਾਏ ਭਾਈ। ਕਹੋ ਨਾਨਕ ਪ੍ਰਭ ਇਹ ਜਨਾਈ, ਬਿਨ ਗੁਰ ਮੁਕਤ ਨ ਪਾਏ ਭਾਈ। ਸਤਨਾਮ ਵਾਹਿਗੁਰੂ। ਗੋਂਡ ਮਹਿਲਾ ਪੰਜਵਾਂ। ਗੁਰ ਕੀ ਮੂਰਤ ਮਨ ਮੈਂ ਧਿਆਨ। ਗੁਰੂ ਜੀ ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ ਚੋ ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਗੁਰੂ ਅਰਜਨ ਦੇਵ ਮਹਾਰਾਜ ਅਜੋਕੇ ਵਚਨ ۾ ਗੁਰੂ ਮਹਿਮਾ ਜੋ ਵਰਣਨ ڪن ٿا. چون ٿا هي پيارا، گروء جي سهڻيء مورت جو من ۾ ڌيان ڪر. گروء جي ڌيان ڪرڻ سان توکي ڪهڙو ڪهڙو لاڀ ٿيندو؟ ها. گر ڪي سبد منتر من مان. گروء جي مک مان نڪتل وچن منتر جي سمان سمجهه. گرو جيڪي به اکر چوي ٿو توکي مک مان، اهي اکر پنهنجي لاء نام جي سمان ڄاڻ. گروء جي مک مان نڪتل واڻي امرت جي سمان سمجهه. گروء جي مک مان نڪتل واڻي جنهن مهل تنهنجي ڪنن ۾ پوندي، تنهنجا تاپ پاپ سڀ لهي ويندا، سنتاپ دور ٿي ويندا. ايترو ته لاڀ آهي گروء جي ڌيان جو ۽ گروء جي وچنن ٻڌڻ جو، جو ان جي مهما چئي نٿي سگهجي. گروء جي وچنن ٻڌڻ سان من ايڪاگر ٿي ويندو آهي، من ڀٽڪڻ بند ٿي ويندو آهي. گروء جي وچنن ٻڌڻ سان من کي شانتي اچي ويندي آهي. سانت پائي گر ستگر پوري، سک اپجي باجي انحد توري. گروء جي ويجهو رهڻ وارن کي ڌيري ڌيري اڀياس ڪندي ڪندي انحد جا اهي اندريان آواز ٻڌڻ ۾ ايندا آهن. چئو ستنام. گر ڪي چرن هردي ڌارا، گر پار برهم سدا نمسڪارا. گروء جا چرن جنهن مهل هردي ۾ ڌارڻ ڪري، جنهن مهل گروء جي چرنن جي ياد اچئي ۽ سچ ۾ توکي اندر سمجهه ۾ اچي، ياد اچي وڃن گروء جا چرن، بلڪل ڌيان ۾ تنهنجي پڪا ٿي وڃن ته ائين سمجهه ته اهي پار برهم جا ئي چرن آهن ۽ انهن چرنن کي سدائي نمشڪار ڪر. آ. مت ڪو ڀرم ڀلي سنسار، گر بن ڪوئي نه اترت پار. سچي پاتشاهه فرمائن ٿا ته مت ڪو ڀرم ڀولي سنسار، متان ڪوئي سنسار ۾ ڀرمن ۾ ڀليل هجي. متان ڪوئي ائين سمجهي ته مان بنا ستگروء جي ئي پار ٿي ويندم. مان ٻيڙيء تي چڙهندم ۽ ائين ئي منهنجي ٻيڙي هلي پوندي بنا ملاح جي. منهنجي هيء ٻيڙي پاڻ ئي ڪناري لڳي ويندي. نه نه. هن سنسار ۾ جنهن به جنم ورتو آ، هن ڌرتيء تي جيڪو به آيو آ، ان کي چاهي ڪهڙو به ڪم ڪرڻو هجي ته ان جي لاء ڪنهن کون نه ڪنهن کون سکڻو ئي پوندو آ. ڪوئي نه ڪوئي ان کي مارڳ ٻڌائيندو تڏهن اهو ڪوئي به ڪم سکي سگهندو. بچپن کان وٺي آخريء تائين ته هن وڏي اٿاهه ڀوساگر پار ترڻ جي لاء بنا ستگروء جي، بنا ملاح جي، بنا مرشد جي ڪوئي به پار ٿي نه سگهندو. گرو صاحب چون ٿا، انهي ڪري بنا گروء جي نه ڪوئي پار ٿيو آ نه ڪوئي پار ٿيندو. چئو هري رام. ڀولي ڪو گر مارڳ پايا، اور تياڳ هر ڀڳتي لايا. ڀليل جيو جيڪي سنسار ۾ آهن ان کي ستگرو مارڳ ٿا ڏيکارن. چون ٿا ڀائي ٻيا سڀ رستا ڇڏ ڀڳتيء جو مارڳ پڪڙ. هن ڪلجڳ ۾ ٻيا رستا ڪم نه ٿا اچن. گرو مهاراجن مٺي ٻاڻيء ۾ صاف صاف فرمايو ته ڀائي جاپ، تاپ، نيم، سچ، سنجم، ناهي ان بد ڇٽڪار. هن ڪلجڳ ۾ ٻئي ڪنهن ساڌن سان ڇٽڪارو ٿي نه ٿو سگهي. فقط هڪڙو ئي مارڳ آهي ڀڳتيء جو مارڳ، هڪڙو ئي مارڳ آهي اهو سنتن جو مارڳ. ان کان سواء ڪوئي نه سوچي ته مان ڪو هن ڀوساگر کان پار ٿي سگهندس. ان کان سواء ڪوئي نه سوچي ڪه مان ڪو هن سنسار ۾ رهي ڪري سک پائي سگهندم. سک اٿئي ته فقط هريء جي ڀڳتيء ۾. چئو هري رام. هري رام. جنم مرڻ ڪي تراس مٽائي، گر پوري ڪي بيئنت وڏائي. جنم مرڻ جي اسان جي تراس يعني ڀؤ مٽائي ڇڏي. بي انت وڏائي آهي پورن ستگروء جي. ايتري ته وڏائي آهي، ايتري ته وڏائي آهي جو زبان کي طاقت ئي ناهي ورنن ڪري سگهي. جيبا ايڪ ڪون گن ڪهيي، بي شمار بي انت سوامي، تيرو انت نه ڪنهين لهيي. ڪير تنهنجو انت لکي سگهندو؟ ڪير تنهنجي اندر جي گت سمجهي سگهندو؟ اسان جيون کي، اسان منشن کي فقط ٻاهريون سروپ، ٻاهريون ڳالهيون، ٻاهرين ديهه، ٻاهريون شرير، اهو ئي نظر ايندو آهي. اندرين آتما جي تار نظر نه ايندي. اندريون دل جو پريم سمجهي نه سگهنداسين. اندرين ٻولي اسان جا ڪن ٻڌي نه سگهندا، ڇو جو هي جيو انڌو ۽ ٻوڙو آهي. ستگرن کان پڇيو سيوڪن سائين ائين ڪيئن ٿا چئو، سڀن کي ته اکيون ۽ ڪن آهن. پر ستگرو چون ٿا نه نه، اکيون اٿن ڏسڻ جون پر انهن کي اهي آتمڪ اکيون ناهن، اندريون اکيون ڪونهن. هنن جيون کي خبر نٿي پوي. هي ٻوڙا آهن ڪنن کان، انهن کي اها بنا زبان واري ٻولي سمجهه ۾ نٿي اچي. بنا زبان واري ٻولي به ٿيندي آهي، اها ٻولي ڪي گرمک ورلا سمجهندا آهن. چوڻ جي ضرورت ئي ناهي، گروء جي سنمک ويٺي ويٺي انهن کي اها ٻولي سمجهه ۾ ايندي آهي. گروء جي اڳيان ويٺي ويٺي ئي انهن جو ڌيان لڳڻ لڳندو آهي. ٽنهي ڪالن جي سوجهي پوڻ لڳندي آهي. گروء جي دل جي واڻي اهي سمجهي سگهندا آهن. اندر جو آواز اهي گرمک سمجهندا آهن، جن جو دل پريم سان سدائين ڀريل آهي. چئو ستنام. گر پرساد رت ڪمل وگاس، انڌڪار ۾ ڀيا پرداس. ۽ انهن تي گروء جي ڪرپا ٿيندي آهي، دل جو ڪنول گل انهن جو کلي پوندو آهي. اوندهه ناس ٿي ويندي آهي، اندر ۾ پرڪاش ٿي پوندو آهي. اندر جو سڀ انڌيرو اگيان روپي انڌيرو ناس ٿي ويندو آهي ۽ گيان روپي سورج پرگهٽ ٿي پوندو آهي. ان گيان روپي روشنيء ۾ ڪوئي ڀرم رهي نٿو سگهي، ڪوئي سنسو رهي نٿو سگهي، ڪوئي رڪاوٽ اچي نٿي سگهي، پوء ان جي منزل صاف آهي. اوندهه هجي ته ماڻهو چوندو مان اڳتي ڪيئن وڌان؟ خبر نه ٿي پوي ته اڳتي الائي کوهه آ الائي کاهي آ، پرنتو سورج گيان جو پرگهٽ ٿي ويو ته سڀ اوندهه ناس ٿي وئي، سڀ رستا صاف نظر اچي ويا. چئو هري رام. جن ڪيا سو گر تي ڄاڻيا، گر ڪرپا تي مگڌ من مانيا. سنسار ۾ جن به سڃاتو آهي ته گروء جي دوارا ئي سڃاتو آهي. گروء جي ڪرپا سان ئي هي من جيڪو آهي، من ڏاڍو مگڌ آهي، چنچل آهي، من ڏاڍو مورک آهي، اهو گروء جي ڪرپا سان ئي ڄاڻي سگهي ٿو، وس ۾ اچي سگهي ٿو، اسٿر ٿي سگهي ٿو. ها. گر ڪرتا، گر ڪرڻي جوڳ، گر پرميسر هي ڀي ڀوڳ. هن سنسار ۾ گرو ئي ڪرتار آهي. گرو ئي ڪرڻ جوڳ آهي. ستگرو ته ايتري قدر فرمائن ٿا ته گرو ئي پرميشور آهي ۽ اهو ئي اسان جي لاء ڀڳوان آهي. ها. ڪهه نانڪ پرڀ اي جنائي، تن گر مڪت نه پائي ڀائي. گرو ارجن ديو مهاراج فرمائن ٿا ته اسان کي گرو نانڪ جو اهو اپديش آهي ته بن گر مڪت نه پائي ڀائي. بنا گروء جي ڪوئي مڪتي پائي نه سگهندو ۽ مڪتي اها آهي جيئري مڪتي، جيون مڪتي. ستگرو هن کي جيئري ئي سڀني ٻنڌنن کان آزاد ڪري ڇڏين ٿا. ستگرو هن کي جيئري ئي اها راهه ٻڌائي تت آتما جو درشن ڪرائي ڇڏين ٿا. ستگرو هن کي چون ٿا ته سڃاڻي وٺ پنهنجو پاڻ کي. جو پنهنجي پاڻ کي تون سڃاڻي ورتو ته سمجهه پرماتما کي پائي ورتي. بولو گرو نانڪ ديو جي. سڦل آپ ڪي سيو. ڪرپا ڪرو دين ڪي داتي، ميرا گڻ اوگڻ نه ويچارو ڪوئي. ماٽي ڪا ڪيا تو ڪي سوامي، ماڻس ڪي گت ايهي. ميري من ستگر ڦير سک هوئي. جو اڇو سوئي ڦل پاوو، ڦر دک نه وياپي ڪوئي. ڪاٿي ڀانڊي ساڌ نوازي، انتر جوت سمائي. جيسا لکت لکيا ڦر ڪرتي، هم تيسي ڪرت ڪمائي. من تن ٿاپ ڪيا سڀ اپنا، ايهو آوڻ ڄاڻا. جن ديا سو چت نه آوي، موهه ٻنڌ لپٽاڻا. جن ڪيا سوئي پرڀ ڄاڻي، ٿر ڪا محل اپارا. ڀڳت ڪري ٿر ڪي گڻ گاوا، نانڪ داس تمهارا. ڀڳت ڪري ٿر ڪي گڻ گاوا، نانڪ داس تمهارا. ستنام سري هري واهگرو. رام ڪري پهلا پنجوان. ڪرپا ڪرو جين ڪي داتي، ميرا اگڻ اوگڻ نه ويچارو ڪوئي. گرو جي پياري ساڌ سنگت چئو ستنام سري واهگرو. اڄوڪي وچنن ۾ گرو مهاراج فرمائن ٿا، ڪرپا ڪرو دين ڪي داتي، هي منهنجا ستگرو مون تي ڪرپا ڪريو، توهان دينن جا داتار آهيو. چوندا آهن ته آنند گڻي ندان گرو غريب نواز، نماڻيو ڪي مان، نتاڻيو ڪي تاڻ، نآسريو ڪي آسري، نر اوٽان ڪي اوٽ، نپتيو ڪي پت. سري واهگرو. هي منهنجا ستگرو توهان نماڻن جا ماڻ آهيو، دينن جا داتار آهيو، توهان ديالو آهيو. ڪرپا ڪرو دين ڪي داتي، ميرا گڻ اوگڻ نه ويچارو ڪوئي. مون ۾ ڪوئي گڻ آهي ئي ڪونه. جيڪڏهن ڪوئي گڻ آهي به ته اوگڻن سان ته ڀريل آهي. ان ڪري منهنجي ڪنهن به اوگڻ جو ويچار نه ڪجو. بس مون تي پنهنجي مهر ڪيو، ڪرپا ڪيو، ديا ڪيو. چئو ستنام. ماٽي ڪا ڪيا ڌوتي سوامي، ماڻس ڪي گت ايهي. هي شرير مٽيء جو، هن کي مان مٽيء جي شرير کي ڪيترو پوتر ڪيان. هر انسان جي اها ئي گت آهي. هي اپوتر شرير به هڪ ڏينهن جلي ته رک جي ڍيري ٿيڻو آ. اها ئي ته هن جي آخري ڪريا آهي. ڪي پنج ئي تت پنج ئي تتن سان ملي وڃڻا آهن. چئو ستنام. ميري من ستگرو سير سک هوئي. انهي ڪري هي منهنجا من! تون ستگرو جي سيوا ۾ لڳي وڃ ته تون سکي ٿئين. گر ڪي سيوا ڪرو دن رات، دوک درد اس تن تي جات. ستگرو جي ڏينهن رات سيوا ڪر. ستگرو جي سيوا ۾ لڳي وڃ. چون ٿا ڀائي ڏينهن رات ستگرو جي سيوا ڪيئن ڪجي؟ تون جيڪو به ڪجهه تو وٽ آهي اهو ستگرو جو سمجهه. پنهنجو ڪٽنب پروار، پنهنجو دڪان، مڪان، گهر، ٻار، ڌن، دولت، پدارٿ سڀ ستگرو جا سمجهه. پوء انهي ڪم ۾ ائين لڳ جيئن منيب پنهنجو مالڪ جي ڊيوٽي ڏيندو آ، نوڪري ڪندو آهي. نفعو ٿئي نقصان ٿئي تون هڪ رس رهه. تون نوڪر بڻجي انهي سائينء جو پنهنجي ڪٽنب پروار جي به سيوا ڪر ته ائين سمجهه مان ستگروء جي سيوا ٿو ڪيان. پنهنجو ڌنڌو واپار به ڪرين ته ائين سمجهه ته مان انهي گروء جو ئي هي ڪارج ڪري رهيو آهيان، منهنجو ڪجهه به ناهي، مان ته فقط ان جو نوڪر آهيان. اگر اها ڀاونا رکندين ته سمجهه تو ڏينهن رات 24 ڪلاڪ ئي ستگروء جي سيوا ۾ گذاريا. چئو ستنام. اڇ جو اڇ سوئي ڦل پاء، ڦر دک نه وياپي ڪوئي. جنهن جي اها ڀاونا هوندي ته جو اڇو سوئي ڦل پاء، ان جي من ۾ جيڪا به اڇا ٿيندي جاڳندي اها ستگرو پورڻ ڪندا ويندا. ان جي من ۾ فقط خيال ٿيندو ڪنهن مهل ڪي ڀائي منهنجو هي ڪارج باقي رهيل آ، گهر جو پورو نه ٿيو آ، ته ستگرو پاڻ اچي ان جا ڪارج ڪندا، ڇو جو انهن جو برد آ، وچن آ، سنتان ڪي ڪارج آپ کلويا، هر ڪم ڪراوڻ آيا رام. پنهنجن پيارن ڀڳت جنن جا، جن تن من ستگر کي سونپي ڇڏيو آ، انهن جا ڪارج ڪرڻ لاء اهو پرڀو پرماتما پاڻ هليو ويندو آ. سنگت چئو ستنام. پاڇي گهاٽي ساڌ نوازي، انتر جوت سمائي. ڏسو ته پرڀوء جي بي انت ليلائون، بند تي جن پنڊ ڪيا. ڪهڙي شيء مون هن سندر شرير جي پرڀوء رچنا ڪئي آهي. ڪچي مٽيء جي هن برتن ۾ وري پنهنجي جوت رکي اٿئي. هن تنهنجي شرير جي اندر، هن اسان جي شرير جي اندر اهو جوتي نرنجن پاڻ جوت جاڳائي رهيو آهي. اهو پرڀو پرماتما پاڻ ويٺو آهي گهٽ گهٽ ۾. خالق خلق خلق ۾ خالق، گهٽ گهٽ رهيو سمائي. سڀ جي اندر ۾ اهو ئي ته ويٺو آهي. اهو ئي ويٺو ڏسي ٿو، اهو ئي ڳالهائي ٿو ۽ ٻڌڻ وارو به اهو ئي آهي، ٻيو ڪوئي آهي ئي ڪونه، هڪ ئي آهي، هڪ ئي آهي. آ. جيسا لکت لکيا ڌر ڪرتي، هم تيسي ڪيرت ڪمائي. ۽ جيڪو انهي ليک لکيو آهي، اهو ئي ڪرم اسان ڪري رهيا آهيون. اسان انهي ڏاتار جي هٿ جون ڪٺ پتليون آهيون. اسان جي هٿ ۾ ڪجهه به ناهي. جيڪو اهو ڪرائي رهيو آهي، اهو هر جيو انهي جي ئي ڏوريء دوارا ٻڌل آهي. حڪم جي ڏوري. اها حڪم جي ڏوري هن کي جاڏي کيچي ٿي، اوڏانهن وڃي ٿو. جيئن اهو مالڪ هلائڻ ٿو چاهي، تيئن هي جيو هلي ٿو. انهي ڪري ڀائي، ڪنهن جي به وس ۾ ڪجهه ناهي. سڀ ڪجهه ڪرڻ ڪرائڻ هار اهو ئي داتار آهي. من تن ٿاپ ڪيا سڀ اپنا، اهو آوڻ ڄاڻان. انهي پرڀوء جو ئي هي من ۽ تن سڀ ڪجهه انهي جو ئي آهي. اچڻ وڃڻ هڪڙو انهي کيل بڻايو آهي. آوڻ ڄاڻ هڪ کيل بڻايا، آگياڪاري ڪيني مايا. مايا انهي جي آگيا ۾ اٿو. سڀ ڪي مڌ الپتو رهي، جو ڪڇ ڪهڻا سو آپي ڪهي، آگيا آوي آگيا جا، نانڪ جات سڀاوي تان لئي سماء. هي پرڀوء جو کيل آهي ۽ ان کيل ۾ مايا پرڀوء جو ساٿ ڏئي رهي آهي. ان مايا کي ڪوئي جيو سمجهي نه ٿو سگهي، ڏسي نه ٿو سگهي. ان پرڀوء جي مايا جي هي چڪر ۾ سڄو سنسار هلي رهيو آهي. چئو ستنام. جن ديا سو جيت نه آوي، موهه انڌ لپٽاڻا. هي جيو ان مايا جي ڪري موهه ۾ انڌ ۾ لپٽايمان ٿي ٿو پوي. جنهن مالڪ ڏنو آ، انهي مالڪ تي هن جي نظر پوي نه ٿي. اهو مالڪ ڏيڻ وارو جيڪو سڀ ڪجهه هن کي ڏئي رهيو آ، ان کي ڪڏهن به چت ۾ وسائي نه ٿو، ڪڏهن ان جو شڪر گذار نه ٿو بڻجي، ڪڏهن ان جي سيوا ۾ حاضر نه ٿو ٿئي، ڪڏهن خوشي ظاهر نه ٿو ڪري ڪي هي پرڀو توکي تو مون کي سڀ ڪجهه ڏنو آ. هي جيو ڪيئن آهي؟ دس وستو لي پاڇي پاوي، ايڪ وستو ڪارڻ بکوٽ گواوي. ڀڳوان هن کي ڏهه شيون ڏنيون، اگر ڪائي هڪ شيء گهٽ ڏني تئين ته به هي جيو ڀڳوان سان رسي ٿو. ڀڳوان سان ائين ٿو رسي چئي ٿو ڀئي مون کي پرڀو تو هيء شيء ڇونه ڏني ۽ ضد ٿو ڪري جيئن ٻالڪ ضد ڪندا آهن پرنتو ايڪ بي نه the دس بي هر لي ته موڙها ڪئون ڪانه ڪري جي مالڪ توکي اها هڪ ته نه ڏي پر ڏنل ڏهه بخشيشون جيڪي اٿئي اهي به موٽائي وٺئي ته مورک ڇا ڪندين؟ انهي ڪري جس ٺاڪر سيو ناهي چارا، تان ڪو ڪيجي سد نمشڪارا. تون پل پل انهي پرماتما جو شڪر ڪندو رهه. پاڻ کان هيٺ ڏس هميشه، هميشه پنهنجي نظر پاڻ کان هيٺ وارن تي جڏهن ڏسندين ته ڪيترو جيو دکي آهن، توکي پرماتما وري به سڀ سک ڏنا آهن. انسان ڪيترا ته اهڙا آهن جن کي ٺيڪ سان لٽو ڪپڙو نصيب نه ٿو ٿئي، ڪن کي شرير جا انگ پورا نه آهن، ڪن کي ٺيڪ سان ڀوڄن نصيب نه ٿو ٿئي، ڪن کي مڪان رهڻ لاء ڪونهي. ڪيترا دکي جيو آهن انهن کي جڏهن ڏسندين تڏهن توکي شانتي ايندي. هميشه پاڻ کان مٿي نظر نه ڪر. پاڻ کان هيٺ ڏسندين، تڏهن تنهنجي من کي ڌيرج ايندو. چئو ستنام سري واهگرو. جن ڪيا سوئي پرڀ ڄاڻي، ٿرپا محل پارا. جنهن پرڀوء جي رچنا ڪئي آ، انهي پرڀوء کي سڃاڻ. انهي جو سندر اسٿان، بيئنت اسٿان، سهڻو اسٿان، اهو تنهنجي ئي اندر ۾ آهي، اندر ۾ ان کي ڌيان ۾ ڏس. ها. ڀڳت ڪري هر ڪي پرڪار، نانڪ داس تمهارا. ستگرو چون ٿا ته هي پرڀو مون تي اها ڪرپا ڪر ته مان ڀڳتي ڪيان، تنهنجا گڻ ڳايان، نانڪ داس تمهارا، مان تنهنجو داس بڻجي رهان. هن ڪلجگ ۾ گرو انگد ديو مهاراجن ٻڌايو ته ڀڳتي يوگ ئي سڦل آهي. گيان دوارا هن ڪلجگ ۾ نه پائي سگهندو، نه يوگ دوارا پائي سگهندو، نه هٺ يوگ دوارا پائي سگهندو، نه ويراڳ دوارا پائي سگهندو. هر مارڳ ۾ ڀلجي سگهي ٿو، پرنتو ڀڳتي مارڳ اهڙو مارڳ آهي، جيڪو سڌو پرڀو تائين پهچائي ٿو، ان ۾ ڪوئي ڀلجي نه سگهندو. اهو ڀڳتي مارڳ ئي هن ڪلجگ ۾ سرو سريشٽ آهي. بولو گرو نانڪ ديو ڪي جئ. ڪيا ڪيرت. जय श्री कृष्ण। ऐसे और भजन एवं गुरबाणी को श्रवण करने के लिए हमारे YouTube channel Baba Bhagat Ram Chakarbhata को सब्सक्राइब, लाइक एवं शेयर करें।